سلام تعذبت نايس شانل كميت تكونوا لهم تسفا قبر كلهم أبزز لهم وسلام تكونوا لهم مع انتخاني كم تار استزرعهم ما مبزحتي وسبات حواتي زحت حتوي حنت الد نفس صور أبز خونة اللو جيزة ندحك من دا سن مالتي كنت كيد على واديو سن خد حد أبيون ترى تباهيلا ويك أني تبلاشو سن اللو كتمل يولك كنت ترى تباهيلا ويك أني راجي إكس راي كل على اللون ترى تباهيلو سني كسكفنا اللوديو ወይ ከይከድና ስኦም ክንብል ኣለና ዲ ወይስ ክንከይድ ኣለና ዲ ኣገዳስነት ኣለዎ ዲ እንዳስኒ ምኻድ ኣደ ነፍስ ጾር ኣብ ዝኾነትሉ ግዜ ብዛዕባኡ ንእሽተይ ኣብዚኣ ትንክፍ ከነብላ ኢና ምናልባት ግና ሓደሽቲ ተኸታተልቲ ናይዛ ቻነል ናይ ስንን ተራ ኮይንኩም ሳብስክራይብ ግበሩ ሞ መታን ሓድሽ ቪድዮ ክመጽእ ከሎ ኖቲፊኬሽን ክመጻኩም እንኮላይ ከኣኒ እዚ ናይ ስኒ ቻነል ጠቃሚ ኢልኩም ትሓስቡ ተራ ኮይንኩም ምስ ካልእ ሰባት ሼር ክትገብሮ ትኽእሉ ኢኹም ሃይፕ ድበሃልም ነገራት ኣሎ ሓድሽ ነገር ንዕኦም ፖይንት ክትቦ ትኽእሉ ኢኹም ነዚ ቪድዮ መታን ናብ ኩሉ ሰብ በፂሑ መታን እትሰብ ክሪኦ ማለት እዩ أنا نداس النيد سر حصر زبالة نايس إن فيديوهات كم زجبري متى نقول أنا هاتمرت هوننا حجي أقداس النت هاللودي يقولون كل جزء أبني عنا خرية ولا أبني سنة راح ديكون ناي حكمنا ناي وشت أو نجارات ناي زخونة عنا ونجارات كون كله إن حكمنا مخاد أزي أقداس مخانون فلت إنا مالتي جن أبزي أفلي زبلان تايا حواتنا أديتاتنا نفس صور أبزخونا على جزء أزيو أقداس النت اللودي ويسيب المنيات من البات نسمعنا خونا مخاد عيدلني خير كله خو من البات كالحمام كيمت ناب وشت آتيو سني قول عامتان كيبلو بزوح نجارات نسمع نجارات هلي ما عد أب نفس أرز خونة اللخت كيد على وادي يبلون بحكمنا بناي سنخ انتاي يبلو بسوتاتي حج أبزتات كنزاربه قدمنا أبتر استمهارين كم تقول جزء كجمرو زدلي سننا عفنا أزيو أقداسيو براش فراس كنجبروهم زلنا عند حكمنا إنكيد كم زلنا مالتيو سلزي ولا زي عديتات عب نفس صور زخونة على جزء راح ديكونه أب زخونة أوان أب زلنا هالينا ندحسني نايقدن أقداس مالتيو حجي كم تقول جزء زبلوه انتايو أبت مجمرة قدامي ورحي أبت خالعي أبت سالساي ورحي زين أزين كم زيد حد وان كنبلع خلنا ديو مقبدة ستيبلنا كنا ملس نخلينا وي morning sickness بلو زوم عدم عليتيو كأجو يبلك براش تجبر كلها بوشت براش تجبره أنت رأفتينا نم ولا خم لسان مدخل له جزيت هاتيو مالتيو بزوح نجارات هرمون مكيارات مجمرة هجمر كله مالتيو عقوتات من البات እንዳስኒ ጽቡቕ ኣይስምዐኒ ንኸውን ንኽኸዳ ማለት እዩ እሱታትም ኣብ ግምት ክንእትወለና ማለት እዩ ግን ኣብታ መጀመርያ ደፈለጥናላ ግዜ ኣብታ መጀመርያ እንተደኣ ኣብታ መጀመርያ ናይ ወርሒ እንተደኣ ፈሊጥና ጥንስቲ ኣደ ጥንስቲ ምዃና እንተደኣ ፈሊጣ እንተኸደት ኣዝዩ ኣገዳሲ ማለት እዩ ምክንያቱ ኩሉ ሰብ ኣብታ መጀመርያ ክፈልጥ እዩ ማለት ኣይኮነን ኣዴታት ምናልባት ኣብ ካልኣይ ወርሒ ኣወ ኣብ ሳልሳይ ወርሒ نفس صور مخانات فلتخون تادمش نايقدن قد مجمر إيدي كدك كنبلا ينخلنا مات جن أبزخون بتتفلت اللو جيزي انت راخ كيدن أزو أقداس مالتيو حجي خن كيد كلنا كم تقدم حج فيديو سريح لكم زنبركو زخون مكيارات دلو أب نفسنا مستحكمنا هنا مسنا يسني تتزرارمنا أزو أقداس مالتيو أفت نفس صور تراخوينا هاني أنا نفس صور الله إن كل كاني كندز ورحي جيرز الله إلنا مزرها مالتيو حجي محتاب يدلدي محتاب أزي أقداسي مالتيو حجي تناي مملأ ناي كلمو دحنت نحلنا سننا نحنا براش نقبرو لنا فراس نقبرو لنا أب عمد كل تجزي وحدة جزين كيدا لنا مالتيو أبزا أديتاتنا نفس أرز خونا لو جزي مكيارات بزوح نجارات لزقات هرمون بلو مالتيو بزوح مكيار هقات كله سني براش نقبرو لنا أطيفو دم كوتي وإنفلام كجبري بزوح نجارات يدكايد مالتيو رسحاتم نخحز تعامل عليه مالتي دخون دلو سلازي يتم حساب قطفلت فيلو تتحات أبخاني أزيو أقداس مالتي دم لا سن لكي مل إيو يلو مني يسكفني ونزبلام انتايك نبل نخل من عالبات حجي كمزي emergency دحان نبلو ويت روت كانال ديو كمزي ناي قدن كتقبرو ألكا مبزحت يوم حجي حكاية مبزحت يوم مالتي مبزحت يوم انتاي قبرو يتنحوا مالت انتايو قول عام سمات دحريو
تسرح نخجبرو لن مالتي وي سندي خو كوتسو وي إمبلانت دي خجبر وي روت كانال دي وي كال نجارات خجبرو ميجر زخون نجارات مالتي مثلا كال نجار كم زحس نجارات كهيلو نقولع أبجم بمئتاو مالتي جن كم فوخس زبالة نجارات فوخس مالت حجي ወይ ድሓን ድኾነ ነገራት ንእሽተይ ድምላእ ነገር ተኾይኑ ምሕፃብ ኣቦቱ ከሎ ማለት እዩ እቲ ንእሽተይ ዝኾነ ምምላእ ነገራት እንተዳ ኮይኑ ግን ክመልኡልና ይኽእሉ እዮም ማለት ምንም ፀገምም የብሉን ግን ካብ ሓኪም ናብ ሓኪምፈላለዩ ካብ ዓዲ ናብ ዓዲፈላለዩ ኩሉ ግዜ ከዓ ምስቲ ሓኪም ከዓ ንዓና ድሕሸና ከዓኒ ከዛርበና ይህንን ክንብል ኢና ምስኡ ማለት እዩ ግን ብሓፈሽኡ ብናይ ብዚ ናይ ኣሜሪካ ሕጂ ኤዲኤ ድብልዎ እቲ ኤክስሬይ ከልዕልና ድዮም ወይ ፍኹስ ዝበለ ድምላእ ምንም ፀገም የብሉ ንብሉ ማለት እዩ ሕጂ ብዛዕባ ኤክስሬይ ብዛዕባ ራጂ ብዙሓት ሰባት ድፈርሕዋ እያ ራጂ ብዛዕባ ራጂ ቅድሚ ሕጂ ቪድዮ ሰሪሐ ነይረ ንዓም ክትሪእዋ ትኽእሉ ኢኹም ናይቲ ናይ ኤክስሬይ ኣብታ ናይ ስኒ ጥራሕ ዋላ ኤክስሬይ ዋላ ራጂ ዋላ ይለዓል መብዛሕትኦም ነው ይብሉ እዮም ነው ማለት እንታይ እዩ ሓንሳ ይፅንሓልካ ራጂ ምልዓል ይብሉ ማለት ነዴታትና ነፍሲ ጾር ዝኾናሉ ግዜ ማለት እዩ ትቆልዓ ምስ መፀ ድሕሪኡ ራጂ ተላዒሉ ድዩ ወይ ድምላእ ድዩ ወይ ካል ነገራት ካ ይግበር ማለት ግን በቲ መፅናዕቲ ዘካይዶ ክንሪኦ ከለና ሃኒ ምንም ፀገም ዘምፅኦ ነገር የለንካ ይብሉ ማለት እዩ ስለዚ ወላ ኮት መፅናዕቲ ካይዶም ምንም ፀገም ደምፆ የለን ድሓነይ እንተበሉ መብዛሕትኦም በቲ ሓካይም ክብሎ ኣድቫይስ ክህቡ ከሎ ምክሪ ክህቡ ከሎ ግን ኤክስሬይ ይፅናሕ ይብሉ ማለት እዩ ስለዚ እሱ ንሕና ኢና ክንወስኖ ንኽእል ምስቲ ሓኪም ተዘራሪብና ማለት እዩ ሕጂ ከምቲ ዓንቶይ ትንክፍ ኣቢልያ ዝነበርኩ ብዙሕ ምቅያራት ኣብ ነብስና ስለ ዘሎ ብራሽ ክንገብር ከለና ኣይንፍራሓዮ ብዙሕ ደም ክወፅዩ ፍሏስ ክንገብር ከለና ደም ክወፅዩ ምክንያቱ እቲ ናይ ሆርሞን እቲ ነብስና ምቅያራት ገይሩ ስለ ዘሎ እሱ ኖርማሊ ኣብ ግምት ክንእትዎ ኣለና ማለት እዩ እታ ናይታ ሕክምና ምስከድና ግን ሕጂ ቅድሚ ሕጂ በቲ ቪድዮ ሰሪሐ ዝነበርኩ እንተደኣ ኩሉ ግዜ ንሕፀብ ኮይና እንተደኣ ሕክምና ከይደ ወይ ፍሏስ ብራሽ እንተደኣ ገብር ኮይነ ደም ኣይወፅእን እዩ ክወፅእ የብሉን ኢለ ሰሪሐ ነይረ ግን ኣብዚኣ ዘላ ፍልይ ዘብላ እንታይ ሕጂ ነብሲ ጾር ኣብ ዝኾናሉ ግዜ ኣዴታትና እቲ ደም ክወፅእ ብራሽ ገብራ ፍሏስ ገብራ ከሎ ደም ክወፅእ ከሎ ኖርማሊ ንቡር ምንም ሽግር የብሉን ማለት እዩ ስለዚ እታ ሕቶ ንምምላስ ማለት እዩ ናይ ግድ እንዳ ሕክምና ክንከይድ ኣዝዩ ኣገዳሲ ማለት እዩ ካብታ ዝፈለጥናላ ግዜ እንዳ ሕክምና ከይድና እቲ ዝሕፀብ ክንሕፀብ እቲ ፍኹስ ዝበለ ምምላእ ነገራት እንተሎ ከዓኒ ክመልኡልና ምንም ሽግር የብሉን ማለት እዩ እቲ ናይ ካልእኻ ክፀንሕ ኣለዎ ኢሎም ዝሓስቦ ነገራት እንተኮይኑ ከዓኒ መብዛሕትኦም የፅንሕዎም ማለት እዩ እንተዳ ቃንዛ ኣለና ስንና እንተዳ ድሕመና እንተኮይኑ ከዓኒ ሸለል ኣይንበሎ ሸለል ፍፅም ኣይንበሎ ናይ ግድን ከይድና ከዓ ምስቲ ሓኪም ክንዘራረብ ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ ማለት ከምቲ ኩሉ ግዜ ዝብሎ ግን ምስቲ ናህና ሓኪም ምስቲ ናይ ስንናህና ሓኪም ይህን ተበልና ኣዝዩ ኣገዳሲ ማለት እዩ ስለዚ ኣብዛ እዋን እዚኣ ነፍሲ ጾር ንዘለኽን ኩልኽን ኣዴታትና ከተባባዕ ክንደሊ እንዳስኒ ናይ ግድን ከይድና እቲ ዘሎ ነገራት ክንካይድ ማለት እዩ ስንና ክሕፀብ ቼክ ክንገብር ነዞም ኩሉ ግዜ ካ ሳፖርት ገብሩኒ ይቀኒለይ እናበልኩ ዝኾነ ሕቶ እንተለኩም ከዓ ኣብ ታሕቲ ኮመንት ገብሩ ትኽእሉ ኢኹም ነዞም ሳብስክራይብ ገይርኩም ሳብስክራይብ ግበሩ ሓድሽ ቪድዮ ክመፅእ ከሎ ኖቲፊኬሽን ክመፅኣኩም ንኻልእ ሰባት ሼር ግበሩ መታንቲ ቻነል ዓብያ ንኩላህና ትምህርቲ ኾነልና ይቀኒለይ ኣሕዋተይ